حا زبر ح میم زیر می حمی دال زبر دا حمید خا زبر خا طا زیر طی خطی فا زبر فا خطیف میم زبر ما لام زیر لی ملی کاف زیر کی ملکی تا زبر تا زا زیر زی تزی دال زیر دی تزیدی تا زبر تا جیم زیر جی تجی دال پیش دو تجدو یا زبر یا لام زیر لی یلی جیم پیش جو یلجو قاف پیش قو تا زیر تی قوتی لام زبر لا قتل سین پیش سو حمزہ زیر ای سوئی لام زبر لا سئل قاف پیش قو را زیر ری قوری حمزہ زبر ا قرئ قاف زبر قا میم زبر ما قام را زیر ری قمری کاف زیر کی با زبر با کیبا را پیش رو کبرو حا پیش حو شین زیر شی حوشی را زبر را حشیرا حمزہ زبر ا حا زبر ح حال دو زبر دن احدن میم زبر ما را زبر را مرا ضاد دو زبر ضن مرضا عين زبر ع ميم زبر ما عم لا زبر لن عملا ها پیش هو دال دو زبر دن هدن طا پیش تو دو زبر ون طون قاف پیش قو را دو زبر رن قرن